دادا ڏيو خبر توهان کي راشن مليو؟ نه ابا ڪاٿي مليو آ ڪا شيء نه ملي آ ڇا جي ڪري؟ اسان ڀڄي ڀڄي پڇون ٿا چي رات جو آڌي رات ڳالهائيندا آهيون توهان اچو نه اسان آڌي رات؟ ڪاٿي اچون ڏسيو ڪاٿي اچون ته وري ڳولي ڳولي پڇون ٿا لڀي به ڪونه ٿو ڪير اڇا ڪا شيء ڪانه ٿي ملي پوء نيٺ پنهنجي پنهنجي ڪٽنب ۾ پنهنجي ٻارن کي بيهاري انهن کي ڏين ٿا اسان کي ڏين ئي ڪونه ٿا. نيٽ تي ڏاڍا فوٽو رکندا ها اسان نيٽ تي صابڻ سان. فوٽو ڌوٽو اهي ڪوڙ رڳي ٿا آڻن ڪجهه به ڪونهي ڪا شيء ڪونه ٿا ڏين اسان ڏاڍا وس ڪيا آهن ڏين ئي ڪونه ٿا. توهان وڃي ويا ڪونه يا ڀلا. اسان ويا آهيون ته به اسان کي چون بس سڀاڻ ڏينداسين ڪا شيء ڪونه ٿا هلن وري سڀاڻ وڃون ته وري موٽائي ٿا ڇڏين. اڇا. ڪجهه به ڪونهي نه ڪو فوٽو نه ڪا ڳالهه هونء نه ڪا ماڙ. حڪومت 8 ارب جو اعلان ڪيو اسان 8 ارب نه راشن ابا نه ڏنو آ. ڪجهه ئي ڪونه ته اسان ته ڪا شيء نه ڏٺي آ نه ڏنو اٿن نه وتو آ ڪا به شيء نه آهي. اڇا. مري آئون بک تان مرون پيا ڪنهن کي چئون ڪير ڌڻي سائين آهي ئي ڪونه ڪو. هونء ته ها ظاهري ڳالهه هر شيء بند لڳي پئي آ. ڪا شيء شهر سڄو بند ڪاڏي ڪا شيء ناهي نه ڀاڄي ٿي ملي نه راشن ٿو ملي ڪا شيء ڪانه ٿي ملي ڪنهن کان وٺان ڪنهن ڏي وڃون. ڪجهه ئي ڪونهي ڪو ڌڻي سائين آهي ئي ڪونه ڳوٺ جو. سري ۾ شهر آ ڳوٺ شهر ۾ شهر ۾ هون شهر ۾ ٺاهيو ها شهر ۾ هتون ڇا ايم پي ايم اين اي کان ڪجهه نه هجي ها ايم پي ايم اين اي بس پنهنجي ٻچن کي ٿا ڏين اسان کي ڪين ٿو ڏين اڇا ها ڪوئي ڪون ٿو ڏي اسان جا ڪو وارث وارث ئي ڪونهي پوء معنيٰ ٺري ويچاري پوئتي ٿي وئي آ ها ٺري پوئتي آ ڏسندي ته ڪا به شيء صحيح نه آهي ڪجهه به نه آهي سڀ پنهنجي ليکي ووٽ تان ڪنهن کي ڏيندا ووٽ؟ اسان ووٽ سائين حاجي علي داد کي اهي پاڻ ۾ جيڪي آهن انهن کي ڏيندا آهيون پر اسان کي ڪوئي ڪونه ٿو سڃاڻي اڇا هر بس ائين آ تباهه ملڪ ٿي ويو آ تان ته به معنيٰ ووٽ ڏيو ٿا انهن کي ڇا جي ووٽ ڪري؟ سائين اسان ڇا ڪيون هاڻي ڪاڏي وڃون اسان ته غريب آهيون نه غريبن جي نٿا ووٽ ڏين ته مارن ٿا. اسان چاچو موجود آهي اسان پڇندا آهيون ته سنڌ حڪومت 8 ارب روپيه جو اعلان ڪيو جيڪو عوام کي آڌي رات جو راشن ڏنو ويو اچا توهان ڇا چوڻ چاهيو توهان کي راشن مليو؟ ابا اسان ته راشن ڏٺو ئي ڪونهي جيڪو ماڻهو ئي ڏٺا آهن پوء؟ راشن وارا پنهنجي گهر کڻي آيا راشن هتي اسان جا دڪان بند لڳا پيا آهن مسواڙون اسان ڀريون ٿا بجلين جا بل اسان وڃون ڪاڏي غريب ماڻهو اڇا هتي ته وڏو ظلم لڳو پيو آهي. ڇو ته حڪومت رڳو آفيسر جيڪي آهن وڏا وڏا پنهنجا سامان کنيون پنهنجا ماڻهن کي جيڪي پسند وارا ماڻهو آهن انهن کي ڏيون ويٺا آهن. اڇا پوء هيترا ايم پي ايم اين آهن اهي نٿا چون توهان کي. نه بابا ايم پي ايم اين ته اسان ڏٺو ئي ناهي هن کي ڀؤ آ ته مون کي متان مان رشوت کاڌي آ متان مون کي ڪرانا ڏي. اڇا معنيٰ توهان کي ڪجهه نه مليو آهي صفا. اسان کي هتي ڪا شيء نه ملي آهي نه ڏٺي آهي. چون ٿا اسان راشن ڏنو آهي غريبن کي نه وڏا وڏا بابا فوٽو هتي رکندا پيا. هتي ته ڪا به راشن جهڙي اسان شيء ئي ڪانه ڏٺي آهي. اڇا. ها نه ڪوئي ڪو هتي اهڙو ڀلا ڪو ماڻهو ئي ڀلا آيو آهي. جيڪي عمران خان جا پئسا آهن 12 هزار رپيا اهي نه مليا آهن توهان کي. نه بابا اسان کي ڪاڏهون مليا اسان فونون ڪري ڪري اهي ڪال اهي سائين موبائلون جا بيلنس کپائي ڇڏيا. ميسيج ڪري. وري ميسيج چيون فري ميسيج آ هاڻي ته ڪو ميسيج ڪو موٽائي ڪون ٿو. اڇا. ڪاڏهون پئسا مليا. چون ٿا اسان الاهي ماڻهن کي هون حق تي مليا به آهن الاهي ماين کي توهان کي نه مليا آهن ڇا نه توهان جي بابا ٻارن کي. جو اسان وٽ مايون ئي ڪونهن ته اسان مردن کي ڪاڏهون ٿا ڏين لٺيون هڻي ڀڄاسين ڇڏي پوليس.